السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كاين encore un petit décalage. مساء النور الجميع. وي. مساء عليكم السلام الإخوان أخوات، مرحبا بكم في هذا البث المباشر. بونسوار تو الموند، بونسوار شير كانديدا، بونسوار شير كانديدات. Je suis très heureux, très ravi, comme d'habitude, de vous recevoir, de vous revoir, de vous rencontrer, de partager avec vous ce qu'on a. Oui. جيت سعيد كيف ديما. مرحبا بالجميع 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 بالاوفياء ديالنا المتتبعين ديالنا والجدد اللي عاد التحقوا، مرحبا بهم مرحبا بهم. Bienvenue tout le monde, les nouveaux, les anciens. كنتمنى لكم مقاما مريحا عندنا في الصفحه في لي لايف ديالنا وفي الدروس ديالنا. اخواني اخواتي، على السلامة والإخوان والأخوات كاملين. كنتمنى تكونوا بخير وعلى خير. دونك نتسناو شوية الإخوان باش نبداو إن شاء الله لوسون ديالنا. J'espère qu'on va respecter les... Je sais pas si vous vous rappelez de la règle, de notre règle. C'est quoi notre règle? Avant de commencer, c'est quoi la règle on a vidé? Heureux, c'est pas amoureux. Oui, heureux. Oui, heureux, amoureux. Quand on est amoureux, on est heureux. Donc le couple, ils sont heureux, donc ils sont amoureux, donc ils sont heureux automatiquement. Amoureux, ça va toujours avec heureux. Oui, merci pour la correction. Yak, il était une fois un vieux couple heureux. Oui, heureux. As-sa'ada. Merci, merci pour la remarque. Merci beaucoup. Merci. Alors, la règle. C'est quoi la règle? Paix. PCL, PCL, P, partager, C, commenter, L, liker. Alors, il y a la règle d'Yenna, PCL. Oui, Kaïda, PCL, partager, commenter, liker. Pour défendre notre travail. D'accord? PCL. Oui, Ourt Hesna. PCL. Voilà. Partagez, commentez, likez. La règle PCL. Merci beaucoup. Oui. Yallah, Abdina, si Ilyas, Mazagam, Abdina. Katsina, ou l'Ikhwan, Yidhlou. بمن بارطاجيو تبارطاجيو ان اتوندون المسطره نيشان المسطره ودا سي بوعد المسطره ديريكت مسطره لا ريغل وي الو بارطاجي كومونتي لايك سي فو بلي ميرسي بوكو ميرسي بوكو ميرسي بوكو والله سيدي لا كنكون جد سعيد كون جو سري كون جو سوي devant vous avec vous زعما جو مو سون ا لاز
Je me sens bien. Je me sens heureux. D'accord? J'espère que vous aussi, hein, on partage les mêmes sentiments. D'accord? Bonsoir. Bonsoir. Bonsoir tout le monde. Bonsoir. Bonsoir. Bonsoir tout le monde. Merci, merci, merci. Oui. Merci. Nous également, oui, merci. Oui. Merci beaucoup, merci beaucoup. Oui, merci. الله يعطيك الخير تي تريت نسوس بارك الله فيكم. حتى انا نفس الشيء كنت شوق انه نتلقى بكم، لانه حتى الدرس ديالنا كيدوز في جو عائلي، وهذا الدرس راه كنديرو بيدي، كنتعذب عليه، وراه بعض الخطرات راه كتلقاو دي فوت، دي فوت دو تاباج، دي فوت ديال الزربه ديال التسرع. كنخدم بيدي باش كندير العصاره باش نعطيكم احسن ما كاين، والقليل ما يفيدكم أحسن من الكثير مما لا يفيدكم. دونك هذا داكوغ، داكشي علاش كنحسو بالخاطر ديالنا، وخا نديرو دي أخطاء، ما عندنا غرض. الخطاء الوحيد الذي لا يخطئ ودائما يصيب هو الله تعالى، أما نحن فنحن البشر نخطئ ونصيب، نخطئ كثيرا ونصيب قليلا. داكور بيان. دونك ميرسي شير كانديدا، شير كانديدات. صافي بارطاجيتو، كنتمنى ما عرفتش عدد لي لايف، عدد لي بارطاج، ما عرفتش شحال درتو في البارطاج. كنتمنى تزيدوا في البارتاج، الله يجزيكم بخير، تزيدوا في البارتاج. داكور. الو، اللي ما بارطاجاش يبارطاجي، اللي بغى يعيط لشي صديق ديالو يعيط. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. إسراء مرحبا اخت فاطمة، السلام عليكم. دونك ميرسي بوكو، ميرسي دو فوتغ. وي عليكم السلام ورحمة الله. ما تعطلتي والو، يلاه مازال ما بديت، يعني كنتسناو الاخوان يلتحقوا باش عاود ما نبداوش. سي عبد الرزاق مرحبا، انت راه انت ما كنوصيوكش، ما بقيتش كنوصيك، راه هو انت الاب الروحي ديال البارتاج ديالنا مع الاخوان كاينين كاملين. اخت كاينه روحي سنابيل وقيله، وكاين كاين اخوان كاملين الله يجازيكم. كاين الاخ، كاين بكالوريا، بكالوريا كاين، يعني غير السميات ما عنديش، هادو غير السميات اللي مراكش. الله يجزيكم بخير، راه كتبارتيجيو معنا، الله يجزيكم بخير. داكو بونسوار، راضيه بفضل، راضيه بقضاء الله. بونسوار دو الموند. يلا مازال ما بديت، كنتسناوك الاخت حفيظه تدخلي باش نبداو. داكو. دونك سي فو بلي، وي كوثر شفيق، راه انت راه ما والله يا ودي، واه مسالي بخير. كوار كنلقى البارطاج ديالي في الصفحات، كنلقى الاخت كوثر، الله يا ودي، راه غير السميات مشاولي، ما راه الاغلبيه الله يجازيهم بخير، راه كلشي كي بارطاجي معنا، الله يجزيكم بخير. ميرسي بوكو، والله الا ميرسي بوكو من القلب. كلشي راكم كتعاونوا، راكم انتوما اللي وصلتونا نكملوا. اما انا راه كنت واحد الوقت كنت كبيره، جيت يعني بيت قطعت كاع. دونك بيان ميرسي. دونك aujourd'hui c'est mardi، chaque mardi à 22h il y a une séance soit d'un roman soit d'un un cours de langue et soit même une correction d'un examen régional. الغير ياك. الله يجزيك بخير، مزيان بارك الله فيكم. دونك هذا الثلاث، سامدي راه معروف لا برودكسيون ايكريت، صحيح ولا لانترودكسيون ولا ديفلوبمون ولا لا كونكلوزيون، المهم هذا هو مون بروغرام. دونك اوجوردي اون ا ديجا في كانديد، راه تبارك الله دوجنا فيه
شحال كونديد دونك جيسبر ماشي غير جيسبر راه توصلت بانه تانا سي ريان سي ياسين مرحبا انه كونديد دابا راه ربما تمكنتو منها بواحد الدرجه ربما كبيره دونك اجوردي سي ايل ايتي اون فوا ان فيو كوبل heureux amoureux انا جديك amoureux d'accord parce qu'ils sont deux amoureux d'accord نعم الدرس الاول الاخت سنابيل نروحو في ايل ايتي اون فوا دغيا غادي غنطوشو فيها باش ندوزو للبير غوريو لان دابا الوقت يزاحمونها بقات غير 3 موا خصناش بنادم حتى نتوما يعني انصحكم تزيدو شي شويه في الريتم ديال المراجعه والزياره يعني 3 موا سي ريان 3 موا تي فيرم تي ديو سي فيني 3 موا هوب Donc il faut travailler, travailler, travailler. Donc bien. Alors aujourd'hui, c'est étude de roman. Elle était une fois un vieux couple heureux. Mais mon objectif, l'objectif, chaque science, c'est un objectif. L'objectif de cette science, c'est quoi? وصلتيه الا ما وصلتيش راه ما راه غير سهرتي معانا لله لي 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 لوبجيكتيف دو سيت سيونس سي دو سافوار جلوبالمون جي بيان دي جلوبالمون عليكم السلام السي الحسن مرحبا جو سي سافوار جلوبالمون لو رومون انا نقول جلوبالمون شنو جلوبالمون في كليته وليس في جزئيته Savoir les thèmes abordés, savoir le roman, savoir l'auteur, savoir les personnages. Donc, on va regarder le roman d'en haut. On va regarder le D'accord? La première chose, c'est que le roman, c'est pas le chauffe le roman, c'est le D'accord? Bien. Oui. Safi, partagez-nous, likez-nous, commentez-nous. Bah, on va commencer, Inch'Allah. Donc, on va commencer tout de suite. Safi, d'khlet. D'accord, mzien. Bravo. Bah, d'assaut, le son et l'image, ils sont clairs, s'il vous plaît. Ils sont clairs? Claire, merci. Oui, merci beaucoup. Bien. D'accord. Je ne sais pas si je vais vous faire un live. Je vais vous faire un live. Je vais vous faire un live. D'accord, bien. Alors, c'est le radin. Je vais vous faire un live. Je vais vous faire un live. C'est clair. Tout le monde est dit clair. Tout est clair. Inch'Allah, je vais vous faire un live. Je vais vous faire un live. Je vais vous faire un live. Le plan de travail. Mon plan. Regardez s'il vous plaît mon plan de travail. Il y a un, l'auteur du roman. L'auteur. On va parler de Katib, l'auteur. Deux, le contexte du roman. Là, il y a le contexte. Le contexte. Le contexte, c'est Darf Zamani, Wal Makani, Wal Tarihi, Li El Kitab. Candide. D'accord. Trois, les personnages du roman. Les personnages clés. À savoir les personnages principaux et les personnages secondaires. D'accord. Alors, on va essayer un peu le français, un peu de l'arabie, D'accord. Quatrième, point, c'est le résumé général du roman. Le résumé à la chaque liawarid. On a raté tout le cours de ce cours à la chaque liawarid. D'accord. Oui, siyak. Merci. Dis-moi, aounouni fait traduction de l'arabe. Siyak, le contexte, les personnages, personnalités, le résumé, le khis, am. D'accord. Ok. Le 5, les thématiques abordées. Parce que c'est féminin,
Donc, les thématiques abordées dans le roman. داكشي باش كنخليه وورد وورد، كيمكن ليا نصحح، كيمكن ليا نحيد، كيمكن ليا نزيد، كيمكن ليا نشرح لكم، ما كنبغيش ندير بي دي اف. هادشي باش زوين الوورد. دونك لي تيماتيك ابوردي دون لو رومان، يعني شنو هي اللي تسمع التيمات، يعني الافكار الكبرى كي سون تريتي سوا امبليسيتمون، يعني امبليسيتمون يعني مخفيه، دوك الافكار المخفيه، او بيان اكسبليسيتمون دوك الافكار الظاهره اللي باينين. حيت شاك رومون، راه شفنا مع كوندي، شاك رومون هي دي شوز اكسبليسيت، هي دي شوز اكسبليسيت اللي باينه، امبليسيت اللي ما بايناش. هادو هما التيمات الكبرى. كوندي راه كاينين دي لايف، كاينين دي لوسون، كاينين دروس في صفحه مسجلين هذا. داكور بيان. الوغ اون باس او بروميي بوان. بروميي بوان سيل فو بلي لوتور، فو كونيسي بيان L'auteur de Elle était une fois, c'est Mohamed Khair Din. C'est un auteur marocain. D'accord? C'est un auteur marocain. Oui, Mohamed Khair Din. Qu'est-ce que vous connaissez? Qu'est-ce que vous savez sur Mohamed Khair Din? Alors, c'est un marocain, oui. انا راه بعدا عندي طريقه عاود خاصه في بناء الدروس. مو جادور اي جيم توجور كونستروير مي لوسون افيك مي ستوديون. انا دائما الطريقه ديالي هي بناء الدرس مع الطلبه، ما كنبغيش نجيب الدرس موجود محطوط ونقراه. والله عاون العونات، والله انا هذه الطريقه اللي كنبغي نبني، كنبغي نشاركم في البناء ديال الدرس. راه كتشوفوا حتى الدروس ديالي راه كيكونوا غير على شكل عوارض، وبعض الاخرات كنجيب الوورد خاوي ما فيه والو باش نكتبو، بحال كيما درنا مع ليكسبريسيون اكريت. داكور. دونك لوتور سي تان ماروكان، وي. داكور. هاد المعلومات خص يكونوا عندك، هاد المعلومات خص يكونوا عندك. الله يجزيك بخير. هادو ما عندك ليها هروب، لان لا بروميير كيستيون كون دون سي سور sur l'auteur et sur le roman. Yani ma bhal daba ni atafraut en 1981. Hadi safi khassa tkoun عندك. Mohamed Khair Din inni atafraut en 1980. Ara blaani kanktb had al'awarid bach tanti yeshel alik tehz tfitar w tbqa tkteb al'awarid. Ra arfta anna hadchi ra kayn f youtube w haka el plan. Wani bhad al'tariqa غادي تشد ساهل لك. داكور. وي اي هي الاخت حفيظه غير انا انا ترى. داكور. من نفسه اتفروت تفروت هو تفروت سي ان بيتي فيلاج او سود دي ماروك 180 كيلومتر داكادير قريه. داكور. مور عربا ان 1995، دونك اتونسيون اللي ني اتفروت اللي مور عربا. داكور سي بيان. Écrivain de littérature francophone marocaine. Ah. Écrivain de la littérature francophone. Na, mutakhassis fil adab al-maghribi bil-lugha d'expression française. Mais bil-lugha al-fransiya. Est-ce que c'est clair? Mort, oui. Oui, mat. مات السين ولد في تفروت من 1981 ومات في الرباط من 1995. سي كلير سي بيان. سي ان اكريفان، سي با ان اكريفان كي كري باغ اكزومبل افيك لا لانغ عرب، نو سي ان اكريفان دو اي ايل سيكسبريم او بيان ايل اكري سي ليفر ان فرونسي افيك لا لانغ فرونسيز، ما كيكتبش باللغه العربيه. Et donc, qui est écrivain de la littérature francophone marocaine. L'adab, la francophonie, le maghribi. Ses ouvrages. Deux. Il y en a qui donne deux ouvrages, ou là juste un seul, l'examen. Il y en a qui dit ce Maroc Marouf. Donc, il y a des ouvrages, il y a des ouvrages. Attention, je ne sais pas. Agadir.
Alors, c'est une œuvre de Khayreddin. Il a été écrit en 1967. Puis, ce Maroc, c'est un deuxième livre. Il a été écrit en 1975. Hadou يكونوا عندك. هادو حفظهم صافي غادي يبقاو. حيت هنا راه كاين، هنا راه هاد الشيء هذا ساهل، كاين فيه ان بوان. يلا دخلت لهاد الرواية الأخت خديجة. داكوغ؟ بيان، ندوزو لدوزيام بوان، لو رومون. كيخص الكتاب. لو رومون. شفنا، on a vu les informations sur l'auteur. Maintenant, on va voir les informations sur le roman, le kitab. Il a été écrit en 1993. Il a été écrit en 1993. Publié en 2002. Est-ce que c'est clair? Est-ce que c'est clair, s'il vous plaît? Le roman a été écrit par Mohamed Khayreddine en 1993, mais. Attention, elle a été publiée en 2002. Yallah, fait une juge khrej publiée. Ratouli monsieur, tu écris en 1993. Il est mort en 41. Le roman, tu écris en 1993, 1980. و تبيبلي وخرج في 2002 كي درتي ليها استاذ ولا كي دار ليها هو ماشي انا هو هنا راه حتى مات وعاد عائلته الاقارب ديالو عاد خرجو كي يبيبليو لان اصلا هو في هذيك لابيرود اولا كان بعدا ممنوع نشر الكتب ديالو فاش كان في فرنسا ودخل كانت الكتب ديالو كانت تمنعات في هذاك الوقت يعني داك الشيء علاش جلس حتى 2002 يعني السيد هو مات وما ما حضرش لا بوبليكاسيون اذا التواريخ عافاكم فرقوا ما بين اكري هو كتبو و بوبليي اصدار تاريخ الاصدار للقارئ اسكو سي كلير اسكو سي كلير سي فو بلي بيان لو جونغ كيسولكم بزاف لو جونغ دو رومون Il a raconté à la Candide le genre, c'est un conte philosophique. Ici, c'est un roman maghrébin. C'est un roman. Voilà qui dit le Candide, c'est pas un roman. Les examens qu'on a eu, le genre Candide qui dit un roman, c'est zéro. C'est pas un roman. C'est un conte philosophique. Elle dit une fois, c'est un roman maghrébin. De littérature française. Est-ce que c'est clair, s'il vous plaît? D'accord? Donc, à le genre, c'est le roman maghrébin. Je ne sais pas maghrébin, s'il vous plaît. Le maghrébin, il y a l'Algérie, il y a la Tunisie, il y a la Libye, il y a la Mauritanie. Donc, les gens qui ont la France. Les écrivains qui écrivent en français. Ce sont mahalliyin, ماشي كبروت منهم mahalliyin. Et ils écrivent des poèmes et des romans en français, avec la langue française. Et donc, le genre roman maghrébin de littérature française. D'accord? Le type narratif. Moi, le type. Le genre ou okay, le type. Le genre, il a kbir ala le type. Le genre, bisifa amma le kitab. Le roman, bisifa amma, c'est un roman maghrébin de littérature française. Mais le type, yani, ashman, le nawiyya de kitaba. Nawiyya de kitaba. Oui, d'accord. Nawiyya de kitaba. Narratif. Il narre, يحكي, كيحكي لينا الحكاية narratif. C'est un roman contemporain. شنو كنقصدو بان roman contemporain؟ ملي كتسمع contemporain, s'il vous plaît. شنو كتسمع بيها؟ contemporain يعني معاصرة. هذا داخل في لي roman contemporain. في الروايات المعاصرة ماشي الكلاسيكية بحال دابا فولتير، كانديد، راه داخل في ان كونت فيلوزوفيك كلاسيك.
هو مجموعة من سميتو من الكتاب ديالو، بحال هذاك نيت لو بير غوريو ديال لو بير غوريو، بحال استغفر الله. دونك هذاك رومان كونتومبوران، الرواية معاصرة. علاش؟ 20 سيكل. إذا عقلتوا على فولتير، راه بالعاني راه كندير ديما واحد المقارنة، اتونسيون ياك، باش حتى كنرجعوا حتى نرجعوا حتى الأفكار ديال كونديد. إذا عقلتوا على كونديد سي 18 سيكل، ياك سيدنا 18 سيكل، هذا سي 20 سيكل. دونك سي ان رومون، وي القرن 18 ديال، وهذا قرن 20، سي ان رومون كونتومبوران. كاين اللي كيتخربقوا له نهار الامتحان، كيتخربقوا له، كيدخلوا كونديد في لي تي تيم فوا في لو بير غوريو، والارقام والسميات، وكيدخلوا كيرول هادو، يكونوا عندك صافي منظمين. داكور، دابا هادي زانفورماسيون سور لو رومون، مزيان. ثالثيام بوان، لو كونتكست دو رومون. اي كتاب كيف ما كيكون نوعو عنده ان كونتكست، كما قالت الاخت شرحت لو كونتكست بشنو بالعربيه، لو كونتكست عطاتني واحد الاخت تما الكلمه دقيقه ديال الكونتكست. بونسوار صباح، بونسوار بونسوار. لو كونتكست هيستوريك، دونك شاك رومون الى ان كونتكست، سياق. الله يرحم والدينا الزين كريمه حفظك الله، ماشي المحتوى، سياق. كتمشي ليا وي السياق بالضبط، كتمشي ليا هاد الكلمه بزاف، لو كونتكست السياق. ملي كنقول السياق راه كنهضر على السياق الزماني، السياق المكاني، السياق التاريخي، السياق الادبي. كون جو بارل دي كونتكست جو بارل دو كونتكست هيستوريك، دي كونتكست سباسيو تومبوريل، دو كونتكست ليتيرير. راه درناهم كلشي في كونديد. داكور، السياق مزيان، برافو. دونك اجوردي هنا لو بروميير بوان، لو كونتكست هيستوريك، السياق التاريخي. سي جو فو بوز اون كيستيون، سي جو فو بوز اون كيستيون، الى قلت لكم واخا، ولكن دابا غادي تشوفوا لو كونتكست هنا باين. داكور، اش من سياق فاش خرج، ولا دون كيل كونتكست لي رومون ماغريبان اون جينيرال، كسا سوا او ماروك، كسا سوا اون تينيزي، كسا سوا وي. سياق الكتابه، ميرسي الاخت لينا اشاك. لو رومون ماغريبان اش من سياق عنده، سي كي كونتكست، ماشي غير ديال اللي تيتي فوا كاع في الماج دي ان كونتكست هيستوريك. ان رومون ماغريبان عنده نفس الكونتكست. مو لو كونتكست سيل فو بلي، هذا السياق التاريخي. دابا حنا راه اون بارل دو كونتكست هيستوريك، كنتكلموا على السياق التاريخي. لانديبوندونس وي، لانديبوندونس الاستقلال. عليكم السلام ورحمة الله. زار ناز مرحبا. وي، ايامات الاستعمار، قالت لك الاخت كوثر، ايامات، برافو. نو سي ديكريغ دي اخت كوثر، سي ديكريغ اون فرونسي. وي، شنو هو ايامات؟ ضحكتني الصراحه، ايامات الاستعمار، فعلا ايامات الاستعمار. وي وي الاخت خديجه، لو كولونيزاسيون، لا كولونيزاسيون، الاستعمار. عقلي الاخت كوثر، لا كولونيزاسيون راه مهمه هذه الكلمه، لان تقدر تحط لكم هذه شكل اليوم، ايامات الاستعمار. دونك حيدوا، عافاكم الى لقيتوا، الله يجازيكم بخير، الى لقيتوا تحيدوا لينا الكلمات بالعربيه، حيدوهم، كتبوا لي بالفرنسي. داكور سي فو بلي، ان الاجوبه كتكون بالفرنسيه. راه دونك لا كولونيزاسيون كاين استعمار، لانديبوندونس استقلال. مزيان، هادو هما الظروف فاش خرج لي رومون ماغريبان، عندهم كلشي لي رومون ماغريبان عندهم علاقه بالاستعمار. يلاه خرج الاستعمار، ولا كاين في الاستعمار، يعني تاثروا بهاد التيمات الرئيسيه كو لا كولونيزاسيون اليسي. دونك هنا نيت في لو ليفغ لو تي تي ان فوا، il y a des traces
de colonisation. D'accord? Là, هنا ما كنهضرش ما كاينش هنا لا بوليغامي ولا نو، هنا كاين هنا كاين ماشي لو ديفلوبمون. لا لا، هنا دابا ملي تسمع الله يجزيك بخير لو كونتكست هيستوريك، كتهضر على التاريخ، على لانديبوندونس، على لا كولونيزاسيون. هنا ابخي لانديبوندونس، هنا لو ماروك كي ا سيبي دي زيفي دو لا كولونيزاسيون، دو لا كولونيزاسيون، يعني هنا المغرب يعني ا سيبي دي زيفي، يعني تحمل نتائج الاستعمار. ابخي لانديبوندونس، بعد الاستقلال، اشنو خلى بعد الاستقلال؟ خلى لا ميزير الى بوفروتي، الفقر ثم الفقر. داكور، وراه هذا الشيء موجود في الكتاب ديال ايتيتين فوا. داكور، في لو ديليسمون دي فيلاج. شنو هو لو ديليسمون دي فيلاج مونتانيو بار ليتا؟ شنو هو لو ديليسمون؟ لو ديليسمون كيس كو سا فو دير سوبي الاخت حفيظه؟ هو تحمل، تحمل يتحمل. اذا سمعتي سوبي تحمل. الوغ سي كوا لو ديليسمون؟ نو سي با لا مالادي، وي لو بوفرتي، مي لو ديليسمون جات من ديليسي، هي ترك. لو ديليسمون ترك القرى البعيدة الجبلية، يعني تركتها الدولة بعد الاستقلال، يعني كانت فيها كوارث وفقر. داكوغ، عليكم السلام الأخت كريمة. دونك هذا سي أن بو لو كونتكست هيستوريك. دونك ماشي الهجرة، نو نو ماشي الهجرة، أنا ما كنهضرش على الهجرة، كنهضر على لو كونتكست هيستوريك. دونك بريف بريف جيكسبليك لو كونتكست هيستوريك، سياق تاريخي. سي il y a la colonisation, et après la colonisation, bien sûr, il y a l'indépendance des pays, soit le Maroc, soit l'Algérie. Là, maintenant, on parle du Maroc. Mais quand on est sorti de la colonisation, il y a la pauvreté, il y a la misère. Ou il y a de la pauvreté, ou il y a de la misère, ou il y a des problèmes. Je ne sais pas. Oui, le délaissement. Oui, donc, لا ما تسبقوش لاحد. دابا كاين اللي كيقول لي ميغاسيون كونفليكت دي جينيراسيون، نو راه ما راه خصك تبع داك الشيء، راه بالخيط، راه تبع باش دير واحد الخيط في راسك ديال المعلومات غادي معاهم. ما كتدخل هادي ومع هادي وهادي، ما غادي تشد والو. هذا هو لو كونتكست هيستوريك. كاين استعمار، وما بعد الاستقلال كاين الفقر والهشاشه وترك الدواوير الجبليه، وهذا الشيء كله راه تاثر في الكتابه ديال محمد خير الدين. ميرسي بوكو. الا Maintenant, le contexte spatio-temporel. Il était une fois un vieux couple heureux. Il était une fois un vieux couple. كان هناك un couple زوجان مسنان سعيدان ولا سعيدين. واحد جوج لي فيو. الاخت اقول رامي سهرين، ياك سهرين اقول رامي ولا الاخ. كاين جوج لي فيو، ان فيو ان في، مزوجين عاشوا السعاده. اي لي تي تين فوا، ملي تسمعت هذه لي تي تي راه يعني في قديم الزمان. داكور، دونك الو كونتيكس دونك اسباس. ميرسي الاخت حسناء، الى دي على مونتان او سود دي ماروك. بيان Zamakani, maintenant, s'il vous plaît, essayez d'écrire en français. En français. Raconte. Non, d'abord, le contexte, le roman, l'espace, le makan. Les personnages, là. Le temps. Le passé. Oui, oui, le passé. Donc, la montagne du grand atlas. Oui. Le lieu, Sousse. ما ماشي بالضبط، لان سوس راه كبير. ليو لو طون، وي ملي كنقولو سباسيو تومبوريل بعدا الزمكاني، الاطار الزماني والمكاني. دائما نقيد سباسيو تومبوريل هو الاطار الزماني والمكاني. الان اسباس، اسباس سي بين او سود دي ماروك، سي تان في، نو سي با او نور، سي وي. ها هو ليستواغ سو باس دون ان فيلاج مونتانيو. تحدثت في فيلاج جبلي، une vallée montagneuse dans la région de Tafraout au sud du Maroc. هذا هو l'espace. Le مكان ديال الرواية كلها تقريبا داز في une vallée montagneuse، يعني في واحد القرية صغيرة جبلية في القمم ديال الجبل.
au sud, Tefraout, au sud du Maroc. Je ne sais pas. L'espace. L'espace. D'accord? Oui, un village. L'espace. Non, pas Taroudan. Tefraout. Tefraout, s'il vous plaît. Agadir, sud du Maroc. C'est quoi le contexte spatio-temporel de il était une fois. L'espace. C'est un petit village au sud du Maroc. D'accord. Bien. Le temps. Après le retour au pays, il a, vous savez, Mohamed Khairuddin, il a cherché, il a été chercher du travail au nord du Maroc, il a été au nord du Maroc. Il a été en France. Ça veut dire il a passé ce qu'on t'a fait, bien le passé dialou, elle est pénible. Il a passé un passé pénible, ça y est, le passé dialou. Fad le roman. Donc, après le retour au pays, oui, il cherche de la fortune. Bien. Maintenant, le résumé général du roman. Oui, Amira, il a dit 20e siècle, le roman contemporain. Il s'en mais القصة داخل القصة ما غاديش تقولوا le 20e siècle قال لك le temps de récit ديال le récit ديال الرواية ديال الحكي راه يعني ملي الأحداث يعني صافي رجع retour du pays رجع من المهجر دونك لو ريزومي درت على شكل عوارض ها il a je vous pose une question. Qu'est-ce que vous connaissez? Je ne sais pas si vous avez lu Ramli Kangoulou, le temps, l'espace, le temps, Kalksdou, Machi Riwaya, Kalksdou, Yani, Daimen, Khoususan, l'incipit, toujours chapitre 1. Si l'incipit, Mafin Kandirou, le Siak Zemani, le Makani. L'incipit. Ou Tmarakain au retour au pays. Yani, عند رجوعي إلى دولتي. تم بدل الحكي. Donc, on a dit juste là les années 60 ou le 20e siècle. D'accord. Donc, donnez-moi. Qu'est-ce que vous avez compris de Elle était une fois. Je connais le Kraha ou je connais le Tsma ou je connais le Tfraj. Je connais le Andou Fikra. Fikra Sera, Jumla, Ixtibadria. شو بعد واش عندكم شي افكار عليها داكور ديريكت نون با دونفون انا باقي واخا الاخت حافظه مو وي شكون اللي عنده شي فكره على الافكار على الافكار الرئيسيه ديال اريتيتين فوا يلا سربيو هكا باش كتعلموا اش غنتعلموا راه ما بغيتش نعطيكم كل شيء انا دونك حنا دي بوشعي بي صفان فيفي ترانكيلمون دون لو فيلاج وي بيان دوحة ان فيو كوبل اورو فيف او سود دو ماروك كي نا با دونفون كي نا با بلا كاع ايل وي بيان كوتار يل راكونت دو او تراديكسيون سي با تراديكسيون راكونت لا تراديسيون دو ماروك لا تراديسيون دو ماروك Vous savez, sa vieille femme et la voisine. On a d'abord qu'à travers les personnages. Le temps après l'indépendance. Oui, le temps. Oui, le temps après l'indépendance. La vie d'un couple stérile. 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 C'est Ali Box. Stérile. D'accord. Bouchaïb, la femme tal. Non, mais je parle pas des personnages. Je n'ai pas l'impression. Il était une fois.
Bouchaïb n'a pas d'enfant, Bouchaïb il a vieille, il écrit le poème où Bouchaïb et sa femme vivent heureux, le vieux qui raconte à sa femme beaucoup de choses. يمكن داك الرجل العزيز دار واحد الحانوت وخلاها يخدم فيها. نو اخت مريم اون فرونسي اون فرونسي سيل فو بلي. لي دي فيو فيف اورو غادير فيف او ان تي هند كي نا با كي نون با كي نون با دونفون حيت درتي لي دو يعني بلوريال. ان كوبل ام لي تراديسيون ماروكان وي. Un couple heureux, oui. Elle était une fois deux personnes âgées vivaient heureuses à Tefraout et n'avaient pas d'enfants et n'avaient aucun problème. Ma ndakch drari, ma ndakch machakil. Mzyan wad si Mohamed, oui. Latifa Fati, wa raha da huwa al mushkila al ukht Latifa, raha darija raha ma khdamash, raha ma khdamash, raha ma khdamash. Ya enti fhamtiha bil darija bil arabiya, rana aaf, ana wallah la aaf wash fhamtuha bil darija. 100%, ولكن راه عطيني جملة بالفرنسية غتكون صعيب. دونك ici s'il vous plaît de comprendre en français, ici d'écrire en français. راه لا برودكسيون اكريت هادي راه دابا راه كنديرو الا تيتي الفواياك راه والله الا لا برودكسيون اكريت نيت هادي اللي كديرو دابا الناس اللي كتكتب دابا راه لا برودكسيون اكريت كيضربوا ماشي عصفورين عدة عصافير بحجرة واحدة. دونك s'il vous plaît essayez d'écrire en français. الله يرحم الوالدين واخا تخربقها ما عندنا غرض. دونك اون كونتيني بوشعيب كوب كوبل لا فام سي راهي نون دي با بوشعيب كوب لا فام داك بوزي يقول ذبحها. دونك بوشعيب اي سا فام غتقول بوشعيب اي سا فام وكمل واحد الجمله. دابا هنا خاصك واحد الفعل بوشعيب اي سا فام فيف ولا فيفي اورو فيفي دون ان فيلاج كمل الجمله راه غتنفعك. فاتي فاتي ديسيد دو سانستالي دون لا مونتان وي تري بيان مسيو ريمونيد امجاد لي دو كوبل كتنهضر على طريقه العيش ديال لي دو كوبل. وي بارد امجاد شنو هي طريقه العيش يلا قولها لي دو كوبل كوا زيد دو كوبل راكونت دو لور فاسون دو فيفر على مونتاني مثلا طريقه العيش في الجبل داكور. سو بوشعيب سي تان جونتي بو كار يل ريسبكت سا فام ايه وي مزيان دي فراز بحال هكا راه سي تري بيان والله جو سوي تري كونتون. كريمة المرضي ديريكت مشات لو ترومبلومون دو تيغ وي ولكن ديريها ليا في جملة باش نعرفو وي يا كاين الحدث ديال لو ترومبلومون النمس الأرواق ان كوبل كي فيف لا في سامبل حيد ديك سامبل دير حيد ديك او دير اي حسنا الصراع ولو كونفلي عفاك حسنا دير لو كونفلي دو لا تراديسيون اي لا مودرنيتي وي اخت صباح لو كوبل بوشعيب اي سا فام ملي قلتي لو كوبل صافي لو كوبل حيد بوشعيب اي سا فام الا بغيت تقول بوشعيب سا فام انليف لو كوبل داكور سافا في دونك خلي لو كوبل في دون ان فيلاج اي ريسبكت لي تراديسيون اي ريفوز لا مودرن وي تري بيان سي اون فراز غير حيد بوشعيب اي سا فام نور سلام ان فيو كوبل كي فيفي لا سامبليسيتي du genre rural. Oui, un vieux couple qui vivait la simplicité du genre rural. Mardi, je regarde le genre. La simplicité du village. Ou là, du village. Oui. Les vieux continuent à se rendre au souk à Dodan. A dit que Jumla Faraïa. Alors, c'est un Afkara ici. D'accord? Bouchaïb refuse la modernité. Bouchaïb refuse. L'ort kauta refuse la modernité. Wakhanna wara fil khra ta'ish ma'aha. Hasna, attention, parce que wakha billati ghadi nshrouha tan wsoula. Ces poèmes sont diffusés et chantés par Rice. Oui, Hasna Siren. Par Rice, oui. Le vieux en buvant le thé et fumant évoque les souvenirs douloureux de l'occupation française. Très bien, Billah Moustani, c'est très bien, oui. Oui. La vie, Amira, la vie d'un couple qui vivait dans un village, dans un village au nord du Maroc. Oui, Amira, c'est pas au nord. Au sud du Maroc, c'est pas au nord. Bouchaïb a un magasin à Mazagan, à Il Jadida. Oui. Pourquoi l'auteur son roman en français? C'est une question de Mohamed. Pourquoi l'auteur écrit son roman en français? Ragnaha, Rakintami, les écrivains maghrébins
de littérature française, de littérature francophone. Et tu vois qu'il y a un nom de l'adab, l'adab al-maghribi al-maktoub bil-faransiya. Comme ça, nous faisons. D'accord? Donc, elle écrit des poèmes. La femme aime beaucoup la tradition et déteste la modernité. Oui. Chourouk, un vieux couple marocain vivait dans un village, une vie simple, et même ils n'ont pas des enfants, ils sont heureux. Oui. Bouchaïb refuse la modernité. Oui, le vieux a décidé de s'installer au sud du pays, dans un village reculé. Oui, l'Ort Fatima Barash. Merci. يمكن عرفت نكتب يمكن زيد خاي سي ريان كتب اللي بغيتي بأخطائه ما عندناش مشكل نصحو ليك. Elle a voyagé partout au Maroc et même en Europe. Oui, c'est vrai. Le vieux couple vivait le tremblement de terre d'Agadir. Oui, le tremblement. Monsieur le trou. Le tremblement. E-M. Adam. Adam. Le tremblement de terre d'Agadir. Oui, ils n'ont pas d'enfants. C'est vrai. Il s'agit d'un vieux couple heureux vivant dans un petit village montagneux au sud du Maroc, à Tafraout. Merci, oui, c'est vrai. Latifa Bouchaïb et sa femme, elle n'est pas, elles n'ont pas. Il n'est pas parce que vous m'abjugez. Ils n'ont pas d'enfants et ils vivent une vie très simple et traditionnelle. Karim Al-Mordi, Mohamed Khairdine, il parle à une vie de couple comme sa vie. Machir raconte sa vie, ou il raconte sa vie à travers Bouchaïb et sa femme. Il a un garage à Mazagan. Il a une boutique. Une boutique. À Mazagan, le Jadida. Bouchaïb aime bien la vieille. Oui, moi, il était une fois un couple heureux. C'est un historique qui parle à Bouchaïb et sa femme. Ah, cette histoire qui parle. Moi, elle était une fois un couple heureux. Oui, Bouchaïb et sa femme. Naïm, les vieux vivent heureux dans la région. Tafraout, oui, un vieux couple heureux vivent dans un village du sud du Maroc. Les vieux Bouchaïb et sa femme vivent dans la montagne après un long voyage. Oui. La vie traditionnelle d'un couple, oui, très bien, à l'époque, un vieux couple heureux vivre une vie de la tradition sans S-A-N. Alors, c'est bon, tu n'y fais les commentaires, mais je ne peux pas le dire. Bien, le narrateur critique. Alors, Kulchi, Mzian, le couple est très heureux, Bouchaïb et sa femme, le date, tu vois. Oui, donc le thé. Bouchaïb et sa femme, Massi Rayan, buvent le thé en discutant. Hintria Bouchaïb, un homme, vivent dans la campagne au sud du Maroc avec leur femme qui aime les traditions marocaines et refuse la modernité et n'ont pas d'enfants. Oui, c'est bien. Le couple tradition est jamais pas moderne. Et j'aime pas le couple. Le couple. On ne dit pas le couple tradition. Le couple vit traditionnellement et il n'aime pas la modernité. Ils n'ont pas des enfants. D'accord. Il raconte la période de la colonisation. Le vieux parle de sa femme, d'un cauchemar qui hante ses nuits. Oui, avec le cauchemar Hadr Birkoua, la femme de Bouchaïb. Bien. Nour Sam était une fois un vieux couple heureux dans la montagne qui vivait la simplicité sans aucun problème, même si sa femme regrette qu'il n'a pas pu avoir des enfants. Et le vieux écrit les poèmes. Il a dit, le Ourt Nour Salam, Gatlikum Salam alaykoum, ou je m'aide d'écrire Kouloui, oui, c'est très bien. Bouchaïb, catch, vrai sentiment, cache, cache, vrai sentiment par rapport aux enfants. Même elle dit toujours qu'il est heureux sans eux. Est-ce que les vieux sont vraiment heureux? Bien. Voilà, bravo alaikum. Donc, un vieux couple composé de Bouchaïb et sa vieille femme décida de s'installer dans le village natal du vieux. Halkou, un vieux couple, Jao, Stakro, Feu.
الفيلاج ديالهم. دونك ان فيو كوبل كومبوزي، انا راه بغيتكم الاذن ديالكم تسمع الفرنسيه وتشربها. سيل فو بلي فيت اتونسيون، سيل فو بلي فيت اتونسيون، فيت اتونسيون. Essayez de parler en français, d'écrire en français. Refuse la modernité. Bien. Donc, un vieux couple composé de Yab Bouchaïb et sa vieille femme décida de s'installer dans le village. Le village, le village natal. Le village natal, il y a Tmafin Tzed, Fin Twild. Village natal. D'accord. Deuxième point. Soufoumaïa, deuxième point, s'il vous plaît. La règle, n'oubliez pas la règle de PCL. الناس اللي جداد معانا بي سي ال، بي بارتاجي سي كومونتي ال لايكي، الله يرحم والدين. يعني راه هذه ما دخلش في لوريجيم، هذه غير ديالي انا لحتها لكم. الناس اللي دخلوا جداد يبارطاجيو، الله يجزيكم بخير. داكور، باش نوصلوا اكبر عدد من البارتاج. بيان. بوشعيب ابخيز افوار فيكو ان باسي بولفيرسون اي ديفيسيل، فان سانستالي سور لا تير دو سي زانسيتر. راه كنحاول نعطي ديك الكلمات اللي ممكن تلقاهم في الامتحان. ممكن مره مره كندخل لك الكلمه بحال لي زونسيتر، الاجداد، ارض الاجداد. وي لوريجين، لو فيلاج ناتال، وي سي ماشي لوغ الي بوكس ديال لور، او يو ار، لور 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 اوريجين، بلا كاع عندنا لوريجينال، اوريجين يعني الاصل. داكور، اجداد، لي زونسيتر. داكور مزيان، احنا غاديين غير بشويه يعني ياك سي بيان، ياك الامور كدوز مزيانه، كدوز بخير وعلى خير بعدا. لي غاسين وي، اكدوا لي ما غنكملش، تاكدوا لي الامور واش مزيانه، الفهم الامور غاديه بخير وعلى خير. وي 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 بيان وي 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 بيان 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 ميرسي بيان ان بوتي بو. شكون اللي قال ان بوتي بو؟ بلاتي بلاتي بلاتي، ايه الاخت حفيظه ديما عندها ان دابا اليوم بعدا قالت ان بوتي بو، ما راه شي لايفات كتقول لك انا ما فهمت والو. مزيان، انا هذا كان بوتي بو اللي بغيت حفيظه، ذا كان بوتي بو، بارك علينا غنقضيو به. هادي الا ديتي غير شي شويه راه مزيان. تري بيان، وي وي بيان، هاو هي نكمل بخير وعلى خير. استاذ اشرح لينا بالعربيه لوريجيمي، راه ما كنبغيش. الاخت ضحى، والله ما كنبغي نستعمل ديك العربيه، ما بغيتش راه نشرحها لك. كنقول لك كان فيو كوبل زوجان مسنان مشاو يعيشوا في واحد البلده في جنوب المغرب، ما عندها باش تفيدك. Alors, c'est mieux de comprendre en français. C'est dur, oui, c'est dur. Je sais que c'est dur. Je sais que c'est pas simple. Je sais que c'est pas facile. Mais, à chenou, voilà qu'il. Il faut faire des efforts. Ah, c'est dire. Hada. Hada le régime est rabbin. Ouah, juste le moussinan. M'chou, c'est que nous, le village d'Yelhou. Le karia d'Yelhou. Ah, gassint ma ke aoudou. كيعاودوا بيناتهم، وهذيك التعويذه كيخرج لنا التيمات الرئيسيه، الافكار اللي بغى الكاتب يضربهم ويجبدهم ويخليهم كذا. ولكن راه ما بيان بيان ميرسي، فو بروفيتي، فوزيت بعدا مرتاحين ياك. ضحى قالت لي، ضحى قالت لي ما تزرفش حتى نقلو. واخا الله يجازيك، مرحبا والله. لا فيتي لا تخديكسيون ان عرب، وي انا جيساي دو اكسبليكي ان فرونسي. وي وي ما عند بالعربيه والله ما عندها معنى. راه كاينين دي، شفت اليوتيوبات، درت واحد الدوره العربيه، يعني نشرحها لك بالعربيه ومن بعد نشرحها لك حتى بالشلحه، ولكن باش تنفعك والو. اوهو كوتار بروف اون فرونسي، صافي مزيانه. وي الاخ اللي كتقول نقول خليه يكتب، راه اللايف وهذا راه كاين في الصفحه، غيبقى ما عنده فين يمشي.
والله ما عنده فيه مشي غير دابا غير تصنتو معاك. وي برافو وي حتى نساليو ونقول بيان. الوغ دوزيام بوان جو كونتيني سي فو بلي. بوشعيب ابخي افوار فيكو ان باسي بولفيرسون اي ديفيسيل فان سانستالي سور لا تير دي زونسيتر. راه كنشرح بالعربيه واخا هكاك. دونك بوشعيب فو سافي تري بيان كو بوشعيب الى في ان باسي ديفيسيل. الى في ان باسي مرون. راه كتلقاو بزاف التلاخيص اجيتي ان باسي اجيتي يعني مرون مخلوط مكرفص معدب. دونك انا حيت دوك انا كنحاول نحيد دوك الكلمات اللي كيتكرروا راه بحال كما قلت لكم لا برودكسيون اكريت كول سو سوجي كول لانكر الى اخره. دونك بولفيرسون ان باسي بولفيرسون ان باسي شكرا اخت فاطمه. وي وي مرحبا مرحبا ما كاينش مشكل اخت فاطمه زرار. نو نو ما كاين مشكل مرحبا مرحبا والله ما كاين مشكل. هنا مره كندير لو باسي سامبل مره كندير لامبارفي مره كندير كاع لو بريزون حيت هنا ما انا هنا راه الهدف ديال الحصه ديالي انا اللي حطيت ملي كنحط مثلا كونجيزون ولا كذا راه كان كونسونطرا على كلمه. هنا الهدف ديالي انا هو تفهم جلوبالمون شنو هو جلوبالمون كليه الروايه شي شويه علاش كتمشى شنو اللي شدها داكور. وي جيكسبليك اون فرونسي دي مو ديفيسيل. وي ماشي لي شابيتر نو الاخت فاطمه انا ما دخلتش في الشابيتر هذا لو ريزومي جينيرال غير كنعطي العوارض هذا تلخيص عام وكنعطي فيه علاش ما بغيتش نكتب ليك فقره عارضات عارضه ونشرحهم باش يدخلوا للعقل. اسكو سي كلير سي فو بلي. الو هنا قلنا اون فيو كوبل دونك ان فيو كوبل رجا سانستالي دون لا في ناتال بوشعيب ابخي افوار فيكو ان باسي قلنا داز واحد الماضي صعيب صافي جا فان سانستالي سي لو فيرب فونيغ او باسي سامبل سور لا تير ديزون في ارض الاجداد داكور. تخوازيام بوان ها هو لو كوبل في اورو اون هارموني افيك لا ناتور. النقطة الثالثة لو كوبل في اورو اون هارموني افيك لا ناتور باينة ولا ما باينش. إليا 27 شابيتر هذا راه ماشي لي شابيتر هادو راه لو ريزومي كنعطيك العوارض. وي الاخت كريمه غادي يجيك غادي يجيك غادي يجيك غادي يجيك غادي نصيفطو لكم ان شاء الله في في, في الجروب الخاص ديالكم غير ارتاحي دابا وتبعي معنا غادي نصيفطو لكم ان شاء الله. بيان وي لي 27 شابيتر هذا راه الله يرضى عليكم راه سي با لي شابيتر هذا سي دي ريزومي سي دي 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 تيغي عوارض على الخلاصه ديال هذا باش تفهمها داكور. دونك لو كوبل في اورو راه قلتوها كاملين في اورو سون اورو. وي وي سي سي تري بيان دو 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 بارلي اون فرونسي حتى نتوما باش ودنيكم دي على الفرونسي شويه بيان ماشي اون هارموني اون هارموني لارموني هارموني هي في تناغم راه شرحتها واحد الاخت في تناغم مع الطبيعه هاني كنشرح بالعربيه تناغم هارموني افيك لا ناتور. وي لارموني سي جمال هي اللي كنشرح دابا لارموني هي تناغم كيعيشوا في واحد في ديك القريه مع تناغم مع الطبيعه الانسجام والتناغم داكور بيان. كاتريام بوان انسجام وي كاتريام بوان بوشعيب ان فان ديكريتور passe son temps à calligraphier des poèmes en amazigh. شنو هو شنو هاد بوشعيب كل dans le roman c'est quoi son sa mission اخت ام ايا مرحبا مرحبا اخت ايا غادي مرحبا هنا. وي هنا يعني الهوايه ديالو سا باسيون سي تان بويت سي تان اكريفان. هنا بوشعيب هنا راه هنا راه كيمثل محمد خير الدين راه محمد خير الدين حط راسو هو هذاك دونك كينظم وكيكتب باش ب
اللغة الأمازيغية. داكور؟ هذا هو il passe son temps à écrire. داكور؟ il passe son temps à écrire des poèmes. Bien. فين وصلنا؟ وي. La vieille. شوفوا la vieille femme. Question s'il vous plaît. Est-ce que la vieille femme elle a un nom dans le roman? Oui, non. Vite. Non, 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 non. Non. Oui. Non, oui. Donc, il n'a pas un nom. Marufa, la vieille femme. Yeah. Il n'a pas de nom. Il y a beaucoup de choses à dire là-dessus. Kain. Mais ben, on va voir le dossier. D'accord. Bien. Donc, la vieille femme. La vieille femme, qu'est-ce qu'elle fait, la vieille femme? Qu'est-ce qu'elle fait? Quel est son travail dans le roman? Dans le roman couché, quel est son travail dans le roman? فاطمة فاطمة قالت لك علاش أستاذ كاينين دي مو فرومون خلاهم مكتوبين بالعربية راه السيد شي تا ماروكا ياك بغا يبين أنه راه مغربي و يعني تأثر بالثقافة المغربية ديالو وهادي كلهم مو بالعاني كيدخلهم كي بحال أنه الأسماء كاع بحال مخزني ومقدم راه بإمكانه يترجم بالفرنسية ولكن خلاهم هكاك حيت إلا ترجمهم بالفرنسية غيفقدوا داك المخزن اللي كنسمع المخزن المقدم يعني راه هذيك حيت هاد الكلمات راه كانوا في لانديبوندونس في عهد الاستقلال عندهم واحد الثقل سياسي خطير المخزن المقدم حتى هو راه بالعاني علاش خلا هذوك مخزني ومقدم داكور عندهم واحد حمولة ثقافية داكور دونك oui, oui. Donc la femme rabbine Hana, elle prépare des tagines et du thé. D'accord. Ma kinshta, elle est de son mari. Elle est là pour. Je fais l'expression écrite. Elle est là pour satisfaire à son mari. Calligraphie, kertat. Khattetou, ou un dame, un akeiktib. Albhali, ou khattetou, yaktoubou. D'accord. Donc, là, la vieille femme skina, elle prépare les tagines et le thé pour son mari. Ou quand tu mchis, ou quand tu t'en, le blé, ou quand tu dirais, là, quand même, les travaux de la femme villageoise, là, baini. D'accord? Elle est une baini, une fan cuisinière. Ziz, elle est là. D'accord? On a, là, bah, je t'en refais, nous, à la femme, là, villageoise, là, m'a dit, je suis à la d'or, il n'y a pas donné un rôle de qui change le récit. Matash, prépare des tagines, du thé, et il fait des travaux normaux. Des travaux normaux. D'accord? D'accord? Bien. Cinquième point, les deux vieux s'attachent au. Les deux vieux s'attachaient aux coutumes, à la tradition et à la culture du village et résistaient au progrès et à la modernité qui se répandaient dans les lieux. لا التقاليد عليكم السلام الاخرين لو ليان دو طون جروب الاخت هند تريا خدي النمره راه هي في كتافي الشاف في لابوند اللي كيدوز قدامكم وتواصلي معايا في الخاص الله يجزيك بخير راه النمره راه كتافي الشاف لابوند وخديها ومنين سالي وتواصلوا مرحبا داكور دونك
دونك هنا راه باين محافظين على التقاليد، ساتاشي او كوتوم، على تراديسيون، على كولتور دو فيلاج، اي ريزيستي. شنو هو ريزيستي؟ شنو هو ايل ريزيست؟ جو ريزيست. راه خذوا بحال هاد الافعال وهاد الكلمات، ال ريزيست، لو كوبل ريزيست. شنو هو ريزيست؟ ريزيستي. كاينه النمره، كاينه النمره تما، يا كاينه النمره كتبان راه في لا بوند اللي كدوز، راه كاينه النمره تما، وكاين الواتساب، راه هي كاينه النمره تما. يقاوم، برافو، هو يقاوم، يقاوم، ريزيستي هو يقاوم، مقاومه، داكور، يقاوم. اش كيقاوموا هنا؟ il résiste quoi؟ il résiste au progrès et à la modernité. اش كيقاوموا؟ كيقاوموا بالله المستأنس، هي راه عطات النمره. Merci beaucoup. Donc, il résistait au progrès et à la modernité qui se répandaient. Si elle se répandait, s'il vous plaît. Ah, répandait, Schneider. Et ça fait par la modernité. La moderne, la modernité, oui. Schneider, Schneider, répandait. Au progrès et à la modernité. Il n'y a pas الناس متشبتين بالاصاله ديالهم بالتقاليد، وكيقاوموا الحداثه والتقدم والتطور. كي سو ريبوندي، شنو هي ريبوندي؟ لا، التي تنتشر. نعم اخت، الاخت حسنه السيرين، تجتاح. وي وي، هي هادو هما، تجتاح، تنتشر. وي برافو، وي، ها هو مزيان. هادو هما الكلمات اللي خصكم تحفظو. الله يرضى عليكم، راه كنعطيكم كلمات جرا، الا ديتي غير، الا ديتو غير، والله العظيم الا ديتو غير ربعه ديك الكلمات جدادين زوين تكتبوهم وتحفظوهم، راه هذاك هي الدنيا وما فيها، وهاد يعني راه الهدف عندك تحقق. دونك هنا راه باين لي فيو ساتاش على كولتور اي في ديجاجي لا مودرنيتي. بغيت غير نسولكم سؤال هنا، اون كيستيون. يرفضون هنا ريزيستي، يعني يرفضون. بيان، عليكم السلام ورحمه الله. نعطيكم هنا التاقلم، ما عرفتش، ما كاينش هنا التاقلم. بيان، عندي جي ان كيستيون، اسكو، نعم، الحادثه التي تجتاح الاماكن، برافو، ميرسي. عندي جي ان كيستيون سي فو بلي، اسكو لو بوشعيب لو فيو rejette la modernité totalement. Wesh, est-ce que le vieux, ou bien Bouchaïb, rejette la modernité totalement? Alors, Mouninga, il a dit non. Progrès, l'Ortrafida, ou Tataour. التطور. الأخت كريمة إلى دي نو، فاطمة نو، نو جوست بارسيلمون. وي الأخت حسنة، وي، ولكن إلا قلتي نو بوركوا؟ سي تي دي وي بوركوا؟ نو با تو تافي، داكور، ميرسي، برافو سوسو، مي كي لو مونتر. راه بحال هاد الأسئلة هما اللي كاينين، والله إلا بحال هاد الأسئلة. هادوك إسكو لو فيو بوشعيب a refusé, a rejeté la modernité, ou régulier, justifiez-vous. Elle a dit non, qu'il y a un peu, un peu. Partiellement, mziana. Pas tout à fait mziana, mais justifié. Le rejet ou rafd. Non, mziana, c'est l'hsn. Le rejet. Le rejet ou rafd. Rejette. Rafada. Donc, vous avez dit non. Mais donnez-moi, justifiez-vous. Donnez-moi un argument. Donnez-moi un exemple. Ah, Hassna Sirina Sidi, oui, il a acheté la radio direct. Fialan, je ne suis pas d'accord avec toi. Il a acheté la radio. La radio, c'est un moyen de. C'est un symbole de la modernité. Bien, oui, bien, merci. Il vit la modernité, mais avec des limites. Oui, l'Ortsaba. Il a acheté la radio, mais il a acheté la radio.
Oui, très bien. Oui, elle parle des femmes de la ville. Là, les femmes de la ville. Ou non, pas ça. Il résiste. Non, car au dernier, vous savez, bah, plus en plus, il trouve que la modernité a des avantages aussi. Très bien, oui. Elle a acheté un lecteur cassette à sa femme. Très bien, Fatih. Oui. Un lecteur cassette, c'est un symbole de la modernité. Non, car il utilise un magnétophone. Adam. Non, oui. Adam, bravo. Un magnétophone, oui. Car des fois, il achète des éléments modernes. Oui, c'est vrai. Non, car il veut acheter des choses qui ont préparé avec la modernité. Qui ont... Mais on ne dit pas qui ont préparé. Des choses qui appartiennent à la modernité. Le moulin moderne, oui. Le moniteur, oui. Il vit en limite. On ne dit pas en limite. Il vit dans les limites de la modernité. Sa femme écoute la poésie de son mari, oui. Elle écrit et lit. La modernité. Il a reçu un radio et il a bien aimé ce cadeau. Oui, Chourouk, c'est vrai. Enfin, j'ai un radio, j'ai la robe française. Oui, au Farah radio. Donc, il adore la modernité. Oui, c'est vrai. Ou s'il a acheté, il y a 10 aliments. 10 aliments dans un grand marché au village. Oui. Oui, des modres, il y a 10 aliments. Impossible, car la modernité influe sur notre vie. Oui. Est-ce que Bouchaïb il a rejeté totalement la modernité? Oui, il a acheté la lampe à gaz. Il cohabite, il coexiste. C'est vrai. Il cohabite. Cohabiter. Cohabite. Il voyage en France aussi. Non, le passé, le madi. Parce qu'il a insisté sur l'écriture et il a insisté sur l'écriture et lire. Oui, mais l'écriture, l'écriture et la lecture, mais c'est la modernité. Car il a acheté des gaz. Il a acheté des gaz. Non, parce que Jibou, il a accepté de la radio. Oui, il a accepté de la radio. Voilà. Il a l'esprit ouvert. Il a l'esprit ouvert. C'est très bien. Mais c'est très bien. Donc, il y a la question, la réponse. Est-ce que Bouchaïb, à sa femme, est-ce que le couple a rejeté la modernité totalement? Ben, on va dire non. La réponse est non. Justifié? Ali? Eh ben, bzef. D'abord, et là. Elle a acheté beaucoup de choses dans le magasin. Elle a été voir le magasin qui est ouvert au village. La lampe à gaz. La cassette. Oui. En plus, il a reçu des cadeaux. Il a reçu un transistor japonais. Radio. Sa femme est là. Sa femme est là. Il a reçu une robe française. Artiste n'a une robe française. Pour une vieille du village. La vieille la robe. Et pourtant, le cadeau. Donc ils sont contents. Même sa femme, il a tout. Sa femme, la vieille. Et il y avait une monitrice qui s'est installée au village, qui est une ouahtahona asriya. Elle a refusé d'y aller. Hein. Elle a refusé d'y aller. Hein. Et elle a fait moudre, yani tatran, ses grains, houbouba, à la maison. Elle a refusé. Mais à la fin, oui, elle a un rachat au gaz. Oui, à la fin, elle a été, voilà, d'être le houboub d'yalha houtahna. À la minuterie. C'est là où. Non, pour les films.
لي فيلم مزيان غير تشوفهم غير انت كون بليزير، ولا مزيان ملي كتعرف الاحداث وتفرجي مزيان. مي اتونسيون راه فيهم زيادات، راه كاين عاوتاني تما راه تخصد المخرج، راه غادي يرونك في الاحداث. هي مزيان بور بليزير وباش تزيدي تفهمي، سي تري بيان. نو افوار دي فيلم سي تري تري بيان، سي تري بيان، غادي يزيدوا لك. ولكن المهم عندك غير تروني، حيت كيزيدوا، حيت كاين عاوتاني لاطاش ديال المخرج. حنا دابا حنا كنقراو لاطاش ديال الكاتب ديريكت بلا تزوير، داكشي ديك لوتور. مي لابا راه كاين لاطاش ديال الكاتب، وزيد عليه لاطاش ديال ليكريفان، وزيد عليه لاطاش دي زاكتور. يعني غادي المرا مزيانين مزيانين مزيانين، وين ما تكتفيش بيهم بيان. وي دونك هنا حتى لا فام قلنا راه مشات على فار، مشات لا مونيتري، مشات طحنات. وهنا فين قال ليها بوشعيب كيسكي لا دي لا مودرنيتي اسي كاليتي اي اسي ديفو، يعني راه عندها الايجابيات. ها اللي كتبين الجمله، عليكم السلام ورحمه الله، ها الجمله اللي كتبين بانه بوشعيب وبيان لو كوبل اي نو با روجيتي لا مودرنيتي توتالمون نو، ويني ils l'ont pris à la limite fi hududha al-ma'qula walakin ils ont gardé leur tradition. يعني هنا راه الكاتب عنده فكره، راه لا مودرنيتي ماشي غير لوحوها كلها، ناخذ فيها اللي صالح ونحافظ على لا تراديسيون. هذه هي الفكره العامه اللي بغى كاع لو لتور محمد خير الدين يوصلها. داكور داكور الى سي كاليتي، قالوا الى سي كاليتي الى سي بيان، مي الى سي ديفو. داكور دونك هنا كيلكو بيرسوناج دو جوج عفاكم دغيا، كيلكو بيرسوناج كلي دوك لي بيرسوناج اللي عندهم. دونك هنا رياضي سي فو بلي وي لي زافونتاج افيك ا هين توريا افيك ا. داكور رياضي سي فو بلي كيلكو بيرسوناج غير سي راه جاك الناس يا خدام. لا دابا راه الفقره هذه ديال لي بيرسوناج دغيا غنسر بها. داكور هنا لو فيو ا كريي بليزيور سيتياسيون دون لو فيل دي زيفينمون بور باتير دي كونفرساسيون افيك دوتر بيرسوناج بريزونتي دون لو ريسي سا سافوار. هنا لو فيو الى حطوا الروايه كلها هي عباره عن انه لو فيو ليلا وكل مره كيخلق حوار مع شي شخصيه لا بليبار افيك سا فام، وهاد الشخصيات هما هادو. D'abord, sa femme. Il y a Amzi qui lui a fait réparer les fers de sa mule qui subissait l'effet négatif de la modernité puisqu'elle est ruinée. On a Amzi qui a fait le haddad, qui a fait le safa'ih. On a fait la modernité. On a fait le qit. On a fait le qit. Le qit. On a fait la modernité. On a fait imam de la mosquée. Il a dit Bouchaïb a calligraphié son poème et gardé une copie dans la bibliothèque de la mosquée. Yani Saad Bouchaïb ou Khdawahd le poème de l'Ukhlaf le Khizana. Professeur de l'Institut de Taroudant. La personne qui a publié le livre. D'accord. La personne qui a publié le livre de Bouchaïb. Oussad de Taroudant, Jawali Darlu Hada. D'accord. Oumouh, l'ami des parvenus. Mnitsma, des parvenus, ce sont des éravistes. Donc la famille qui joue mon bras. Mon casa ou la mon frasa ou qui douze ou la ftafraout. Donc ils sont les parvenus. Ou un doum l'oulidat d'Asrin. Alors, d'ailleurs, le jardin de Mouh, il a été brûlé à cause de ses enfants. À cause de ses enfants. Mni hargouli le boustan diel ou kanouki sarbo fi sarbo ki kmifou et tahargo. Hna yani ra le symbole diel. شنو بغا هنا الخير الدين لو سامبل دو دي زونفون دو دي زيميغري راه يعني اي سون با بولي سون با بيان ايدوكي زون دي بروبليم دو ليدونتيتي. داكور خدان اشاك فيزيت دو دوار هذا كان ساكن في اسفي اشاك فيزيت دو دوار ايل غاموني ابو شعيب دي بابي دي كرايون الى اخره الى بيتي ا سافي سون زونفون. هنا غير كيجيب له الوراق وكيجيب له الستيلوات وكيتهلا في هذا كان عايش في اسفي الي مور ما عندوش الاولاد. داكور بوي رضوان ان ايميغري ان فرانس
Ébloui par le poème de Bouchaïb, il vient lui faire des visites. Elle décida de rentrer définitivement au pays pour investir. Elle a été, il a passé 30 ans en France. D'accord. Ok, Ajbou, ébloui par le poème. Ajbou, Bouchaïb. Donc, maintenant c'est fini. Elle est entrée au pays Jabal Flus, au Bredir. Moukawil, il veut investir, d'accord. Ahmed, ou Ahmed, Wahed Sayyad, le chasseur, qui a fait un nom de Douar, Wahed Sayyad, ou un de Dika, parce qu'il essayait d'imam de Douar, qui a les perdre, d'accord. Hadou, Chassiyat, ou Tafida, Chassiyat, dire Riwaya, Chassiyat, li, Ahem, Chassiyat, mais il y a Koulou. الشخصيات ديال الروايه اللي كيهضر معاهم مسيو بوشعيب. داكور. الحاج الحسن انسان طيب، سامبول دو لا بونتي، طيبوبه لي بيرسوناج. داكور. لو سيركونسيزور ايل سيركونسي لي زانفون دي دوا، هذا الختان كيختن ديال الدري ديال الدوار. لو غيد توريستيك بوليغلوت، بوليغلوت سي كيلكان كي بارل بوكو دو لونغ. كنسميه بوليغلوت متعدد اللغات اي لورغانيز دي روندوني او توريست امريكان اوروبيان كيدير جولات عند ظهر الفرس في الجبال دايور لو غيد توريستيك لا ايتي فوار بوشعيب باش يشد عنده لو لا مول لو شوفال ديالو يكري عنده مي لو بوشعيب لا ريفوزي باش تعرف انه بوشعيب اي نو فو با دارجون كيتهلا في لي بيت ديالو. وي اخ ريم سيمو. Oui, regardez les personnages, vois chez nous. Donc, comment les personnages, les thèmes abordés, les thèmes abordés dans le roman, les thèmes abordés, donc, thèmes raïsia, les huma chers à l'auteur, à Khayreddin, les huma zazin, à Khayreddin, les huma alash dar hadi kitab kollou bach, ihdar alihum. D'accord? Mzien. Il y a le thème de la femme. Mzien, yak ma aïtou? Oum Riham, merhaba. Yak ma aïtou? Bqaïna ghir had. Karima, d'accord. Bqaïna ghir had li thème mouhimmin. Merci. Merci beaucoup. Merci. En forme. Mzien Abdel Ocht Sabah. Mzien. Merci, merci. D'accord. On va continuer avec les thèmes. Avec les thèmes, Mohimmin. D'accord, bien. Alors, le... Ahoum Rihab, tu es là, tu es là, tu es là. Polygamie. Polygamie, c'est une personne qui a dit des zawajat. C'est une polygamie. D'accord, il y a un متعدد de polyglotte ou il y a un متعدد de zawajat ou polygamie. D'accord. Bien. Barakallahu fik. Allah yatikoum khair. Shukran. Merci beaucoup. Donc on a la F12 F10. Merci beaucoup. Donc le thème, il y a la femme. On a une thématique, la première thématique. D'accord. La femme. Yé, dara gatlqa wa chnou raha khassek taraf raha hadou hma li thématique hadou khassek taarfhom ila ma arfish hadou raha الرواية كلها ما بحال دوك لي thématique ديال فولتير ديال كونديد اللي شفنا ليسكلافاج لانتوليرونس la guerre le et la akhirah la hadouk tarfou hna daba tem il y a la femme la situation de la femme villageoise na ghir annahu le fait elle n'a pas donné un nom علاش ما يسميهاش سيدي كما سمى بوشعيب يلا pourquoi il a pas donné le nom à la femme pourquoi il a pas appelé pas Aïcha Saadia je sais pas moi pourquoi واش هو غير حير يسميها سميه راه عندها معنى عندها رمزيه وهذه كيقدر يقول لك اودي. Est-ce que la femme de Bouchaïb a un nom? Non, elle n'a pas le nom.
يقول لك اودي افوتر افي، ها في رايك بوركوا، ها بوركوا علاش. دونك هنا راه عندها الرمز، يا اون فام فيلاجواز، اون فام فيلاجواز، راه ما كان اصلا ما كان عيطوش عليها بالسميه، راجلها ما كيعيطش عليها السميه، لا بيل با سوما، كيقولها غير وهي تا داكور. دونك يعني بغى يعطيها واحد دوزيام دوغري، المرتبه الثانيه بعد الراجل. دونك سي سي دابور لوم، راه لوم ما عطاه بوش عيب، وبوش عيب راه مسرح رجليه كياكل الطواجن، اي مونج دي طاجيني دو بو اي بوا دو تي ترانكيل، اي لا فامي ترافاي، il travaille il travaille. و دايور سك تعرف واحد القضيه، انه دارها مع فاش كيوصفها، راه دارها مع لان ومع لوشا، يعني راه كاينه هنا لا فام، راه لي دي فالوريزي. شنو هي دي فالوريزي؟ لا دي فالوريزي هي الحط من قيمه المراه، ها واحد تيماتيك دي فالوريزي لا فام، ها بوش محمد خير الدين الى دي فالوريزي لا فام داكور. ها هي لا فام فيلاجواز اي سوميز، اش هي سوميز؟ خاضعه، خاضعه لمن؟ لزوجها. سوميز عقلوا عليها، سوميز هي خاضعه، الي سومي، الي سوميز خاضعه بعدم ذكر، قلناها بعدم ذكر، الى دي فالوريزي لا فام، ديفالوريزي الحط من قيمه مهمشه محقوره، لا ديفالور ريديكوليزي، وي تري بيان، هادو الكلمات، هادو الكلمات مزيانين، ريديكوليزي ديفالوريزي سوميز هي خاضعه. دونك اش هو، فين هو سون بونور، فين كاين السعاده ديال لا فام فيلاجواز؟ ها هو اي دو ساتيسفير سون ماري، راه كنا درناها في لا برودكسيون ايكريت، صافا ديال هي موجوده باش باش ترتاح راجلها، وهذا راه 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 وي سو كونترول دو سون ماري، تحت مراقبة زوجها. دونك ها تيماتيك دو لا فام دو لو تيم دو لارجون، شوفوا معايا سيل فو بلي. وي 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 ديفالوريز لا فام، ميرسي حسين عبد الودود، ميرسي بوكو. دونك هنا لو تيم دو لارجون، دابا مشينا لارجون داكور، ديفالوريزي دي افيك او اكسون امات الله، ديفالوريزي لا فام دو سيت بيريود، ولا وي دو سيت بيريود، وي لا فام فيلاجواز هي هي دو لا سيت بيريود. وي هنا لارجون، كاينه لارجون حاضره بقوه، لارجون غاني سور لا كولتور اي لي كوتوم دو فيلاج. شنو هو غاني؟ كتادير لارجون غاني، غاني ملي تسمع غاني، سي ان فيرب غاني، سي ان فيرب دو برومي جروب، لارجون غاني سور لا كولتور اي لي كوتوم داكور، غاني. وي لا فورتون ديسكريبت لا فام اتارات شوية تتحكم، وي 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 تتحكم، غاني جات من لا غين الملكة، ها جات من الملكة يعني كتسيطر كتحكم، ها لارجون غاني سور لا كولتور، وي تطغى تتربع على عرش، حيت الملكة راه جات من غين، وي تتربع على عرش العرش. دونك هنا غاني سور اش، اذا لارجون هي الاولى على لا كولتور لي كوتيم في الفيلاج، راه باين الى il y a un passage dans le roman فاش لي فيلاجوا ils vendaient leur maison et leur bête، كاين ولا ما كايناش؟ مرحبا خديجه عمار، ام عمار، ها لي جون فوندي leur bête et leur demeure، شنو يبغاو هنا؟ لارجون، ها هي سيطرات على لا كولتور تما، عرفتي باش يا با دي بيرسون كي فون سي ميزون، ما كاينش حشومه تبيع دارك، با
Bah, l'auteur, j'aime bien, bien, les villageois vendaient leur demeure et leurs bêtes. L'argent. Donc, à l'argent, ça fait. Puis, deuxième point, les villageois vendent leur demeure. Oui, les villageois vendent leur demeure et leurs bêtes. Le flus. Zaïd, les jeunes, ils ne travaillent plus dans la terre. Ils vont à Casa ou bien ils vont en Europe. Allez, chercher l'argent. Demeure, il y a les maisons. Ils vendent leur maison, second, leur bien. Leur bien, le bien, c'est les bêtes, c'est les maisons, c'est les terrains, leur bien. Oui, pour avoir de l'argent. D'accord? Et donc, le thème de l'argent. Puis, il y a le thème de le conflit des générations. Le conflit des générations. Des jeunes qui refusaient de cultiver la terre et qui veulent quitter le village à la quête du bonheur matériel. Oui. Ah. Là, le conflit des générations. Sera'ul Ajiyah. Hadir biqouwa. Sera'ul Ajiyah. Sera'. Le conflit ou Sera'. L'Ajiyah. Il y a des jeunes, il y a des vieux. Qu'est-ce que Sera'. Oui, monsieur Hassan, oui. Oh. Négligeote, oui, Tadarou l'Agiel, Tadarou Sera l'Agiel. Oui, le conflit des générations. Rahbein, thématique Bain Tahia. Des jeunes refusés de cultiver la terre. Mabroche Khdmouf la terre. Ils quittent la quête. Il y a la quête du bonheur. Fil Baht, Anis Saad al-Maddiya. La quête. Il y a Al-Baht, Al-Jari Wara'a. La quête. D'accord? La quête. Mais si quitter, la Kaina quitter ou Kaina la quête? Quitter pour la quête. Quitter, yatakhalla. Msha, quitter. Takhalla. Pourquoi? Pour la quête de l'argent. Il bahti, l'argent. D'accord? Donc, il quitte. Des vieux qui luttent contre le progrès et la modernité, qui détruisent leur culture et qui se contentent de cultiver la terre. Mais si l'enquête, la quête, avec l'enquête, avec Tahrir, la quête, il quitte le village à cause de la pauvreté. Oui, à cause de la pauvreté, de la misère, les vieux qui voulaient gossou, asseyez-vous, il y a le terrain, vas-y cultiver, les jeunes non, ils cherchent l'argent en Europe et ailleurs. D'accord? Donc des vieux, il y en a qui luttent, luttent, yani tout qawim, le progrès et la modernité qui détruisent leur culture et se contentent de cultiver la terre. Cultiver la terre. D'accord. Oui, il y a la thématique de l'Hijra. C'est une autre thématique. L'immigration des villageois vers les villes. Vous avez dit l'Hijra, la migration. Oui, il y a la misère. هنا التيماتيك الكبيرة راه قلناها لا ميزير اي لا بوفروتي وقلنا لو ديليسمون يعني ديليسمون داك التخلي ديال السلطات على لو فيلاج هو اللي جاب هاد لا بوفروتي ولا ميزير وهاد المشاكل داكور داكور دون سيت بيريود اون نو بو بارلي دو نون دي فا وي اون دي با لا فاما سون نون اون لابيل با وي لا ميغراسيون وي خذي الكلمات هنا اللي باينين راه باين خصك تاخذيهم راه حتى في لا برودكسيون اكريت غتحتاجوهم ليميغراسيون هنا لا كريز دو ليدونتيتي ديليسمون هو ترك ديليسي تركوكا ديليسي كيلكان ديليسي كيلكو شوز كتخليه وكتزيد داكور دونك لا كريز دو ليدونتيتي هنا الهوية مشكل الهوية وي أمجاد وي ولكن يسي دو كريغ ان فرونسي سيل فو بلي دونك مشكل الهوية أزمة الهوية لا كريز هنا il parle surtout de oui أزمة الهوية il parle de des enfants de des maigris لسي كل كوشن هو دي لسي الأطفال المهاجرين عايشين في أوروب qui ne sont perdus entre la culture mère et la culture de lieu de naissance. Mjlin bin taqafat l'oum
والثقافه البلاد اللي مزيودين فيها، فرنسا الالمان الى اخره. دونك هنا لا كريز، هنا ما الهويه لايدونتيتي شي سي زونفون، اي نون با اي ساف با اسكو يل سون دي ماروكان او بيان دي فرونسي، ما عارفينش هما واش مغاربه ولا دي فرونسي، يعني مجليين ما عندهم حتى شي تقاليد مرونه. دونك هنا لا كريز الهويه، مشكل الهويه داكور. il vivait dans la délinquance, ils boivent de la bière et de cigarettes dans le jardin de Mouh et l'ont brûlé. On a عطيت غير مثال باش نعرفوا بانه لي ميغري ما عندهمش القيم، ماشي ديال ديك الساعات، حسب محمد خير الدين، ماشي انا كنقول هاد الهضره داكور. هنا عطى المثال بانه هما اللي كنحرقوا داك ديال اموح، كانوا كيشربوا فيه ويكمفوه حتى حرقوه. هنا راه واحد المثال رمز بانه راه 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 كاين مشكل، في مشكل الهويه عند دوك لو ديشيرمون كولتوريل. وي سي تري بيان، سي ان تري بون، سي ان تري بون مو لو ديشيرمون كولتوريل، بحال غنقولوا التمزق الثقافي، يعني واحد ديشيرمون، واحد الالم، تمزق ثقافي. وي نون با اون فا بير دي ريزون با ديديكاسيون، هو ما قالش ايزون با ديديكاسيون، مي قال بلوتو تلفين، باسكو Maroc, leurs parents ils sont des Marocains, mais ils sont nés en France. Il y a deux cultures, deux traditions, deux coutumes qui se battent. Ou peut-être à dire Ishou. La délinquance, je suis très Allah, Allah Jésus qu'on bichère. On a madame Zian, il y en a, on a un des meilleurs couches musclées, on a un des fibres. Ma petite idée de l'internet, de fibres, parce que je suis de Qatar. Mais regarde là, quand il dit signal, il y a ce manar. شنو هي لا ديلانكونس؟ لا ديلانكونس هي هذه، هي شي ديال الزنقه ديال العربيه، نسيت مشات لي لا ديلانكونس. هي تصوب بيست بهذا المفهوم، تصوب بيست ماشي الاميه، لا لا ميرسي صافي مزيان. لا ديلانكونس تصوبست، ما عنديش ديال فولغير، فولغير شويه زندقه. وي الانحراف، وي انا كنستفدت انا، وي الانحراف والزندقه، وي هو هذاك. لا ديلانكونس كيعيشوا في لا ديلانكونس، التشمكير، البساله، هو هكا. عرفتي كون كنعطيو امتحان بالعربيه الدارج هكا زعما الصراحه غتجيبو 20 على 20 صراحه. برافو وي ميرسي، ولكن سي بيان دوماج اون فرونسي ياك اوكي غير داكور ميرسي. الوغ اون باس نوتر تيماتيك، لي بروبليم دو ميليو رورال. وي حيت الكلمات انا والله الا كيمشيو ليا ديك لان دي لانكونس، شي كلمه شحال من كلمه مشات لي. وياه مزيان الله يسخر، ما كرهناش ياك، الله ما كرهنا. ان شاء الله ان شاء الله يكون خير هكا، وملي ساليو الامتحان كاع وتشدوا المعدلات ان شاء الله الى حيان الله باذن الله تعالى، تندير واحد اللايف معاكم ونشوفوا شحال جبتوا، ونشوفوا ان شاء الله شحال جبتوا تصوبيس، ونشوفوا شحال جبتوا ان شاء الله، ونتلاقاو في شي بلاصه ونديروا حفله شي بلاصه اقرب مدينه، حيت دابا راه كاين المغرب تقريبا كله هنا ان شاء الله. غادي نشوفو ان شاء الله باذن الله داكور صافي مزيان. الو نكملو هادي لو بروبليم دو ميليو ريغال. هنا سي لو سي ديو لو فو، ان شاء الله ان شاء الله يا ربي ان شاء الله غادي نفرحو كاملين داكور. هنا المشاكل ديال ان شاء الله ديال لو ميليو ريغال صافي عقلوا سجلوا معكم الاخت كريمه المرضي، قلت لك انا غندير لكم شي حفله واعره، سجلوا عندكم السميه ما تلفش لينا ان شاء الله. راه غادي ندير هذاك اللايف وغنشوفوا شكون اللي جاب المعدل ان شاء الله ان شاء الله ان شاء الله والله ان شاء الله تيكون خير. دونك لو بروبليم دو ميليو رورال، مشكل ديال الهجره القرويه، ديال ماشي الهجره القرويه، ديال الوسط القروي. راه قلنا لو ديليسمون خلاتو الدوله، وبالتالي اليا لا بوفغوتي، اليا لا ميزير. ايه انا الاخت كريمه انا غنشدك، انا عارفك، انا قال على هذا الميساج. لو رومون مي اون كيستيون لي زولمون دي دوار لا ميزير اي لا بوفرتي دون فيفي لي لوكو ان شاء الله. هنا
لا غير بداية توجدي لها، هي 3 شهور يلا تجيبيها هي هذيك ان شاء الله. ان شاء الله. داكا نكملوا هذا عفاكم، وهذا هو اللي بقى ليا، غنغمسو ماشي ليدان، هو اكثر من ليدان. دونك هنا راه كيبين ملي كيوصف لو فيلاج انه كله محطم لي اون غويني، كلشي مهرس، وكيف في غير الحيوانات المتوحشه لي زانيمو سوفاج. داكو راه هنا كيبين على انه لو موند غيغال خلاو عليه، دخلت عليه الدوله، والناس كيعيشوا في لا ميزير لا بوفرتي. لو لوكو هما المحليين، ليزولمون هو ايزولي، ايزولي ايزولمون هو العزله، عزله القرى. داكو بي سيس لا مودرنيتي اي لا تراديسيون، ها هي ديال هذه حاضره كاملها. وي العزله حاضره كاملها في العزله، المودرنيتي، الحداثه والتقليد والتقاليد. داكو محايد العزله، العزله ليزولمون هي العزله. انا كاين في اكادير، ولكن كاينه في شي حفله نمشي لها في ما كانت، غنشوفوا لنا اقرب مكان اللي يجمع كل شيء ان شاء الله. داكور، تهمي شوي، تهميش العالم القروي. دونك لا مودرنيتي لا تراديسيون، دو نوسيون كي سو ريبيت توت او لون دو لا ناراسيون او فيل دي زيفينمون. هادو جوج مفاهيم اللي كيدوروا كامل في الروايه، لا مودرنيتي لا تراديسيون، لا مودرنيتي لا تراديسيون. الله يعطيك الخير، مرحبا بكم. الله ان شاء الله، ان شاء الله باذن الله. عندك كريم، راكي تشديتي هذه الليله غير يزيد. بلاتي دونك ان كونفلي، ما خليتوناش نكملوا بعدا، مشينا للشوا ونكملوا بعدا، هذا نهضروا على الشوا. داكور يلا، ان كونفلي اي اون باتاي سو دير اونتر لا تراديسيون كي دوميني لو فيلاج دوبوي سون اكزيستونس اي لا موديرنيتي كي فان سانستالي. Qui va s'installer, il y en a ER parce qu'il y a deux verbes qui se suivent le deuxième, se mettent à l'infinitif, par force. Nous avons un bin, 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 hada, bin, bin, sera bin, machlit, une sina, bin la modernité ou taqarid. D'accord? ضد التقاليد والله ما تلفتون بعد بعد بسميتو. عرفت معنا الحفله صافي تلفنا كاع بيان. دونك باسكو سي لا تراديسيون كي دوموني لو فيلاج، يعني لو فيلاج راه التقاليد اللي مسابقه لي وشاده. داكور مي ماتون لا مودرنيتي فياني في سا بلاس، كدبز كدبز. داكور الحداثه ضد التقاليد. Le devoir est divisé en deux catégories. Devoir مقسوم إلى قسمين. D'accord. Des vieux qui représentent cette tradition, Moussini, qui est au moins le symbole de la tradition, puis des jeunes, Chabab, les. Qui Rams qui sont vite influencés par l'attirance du progrès. On a Rams dit le Hadata. Donc, il y a un conflit dit les jeunes et les vieux, conflit des générations. Puis, il y a un conflit, un autre conflit entre la modernité et la tradition. Quand j'ai dit la modernité, je dis les jeunes. Quand j'ai dit la tradition, je dis les vieux. Il y a un sera radif dans le roman. D'accord? Mazal Matachit, Mazal Outassilassin. Il y a un Makatacha. اشرح بالعربية، راه بالعربية كاين هنا صراع بين الحداثة والتقاليد. داكور كاين صراع بين، ملي كنهضرو على الحداثة راه كنهضرو على الشباب، ملي كنهضرو على التقاليد كنهضرو على الشيوخ، وكاين صراع بين الشيوخ والمسنين، وهذا ما كيتسمى لو كونفلي دي جينيراسيون، صراع الأجيال. وكاين كونفلي ديال لا مودرنيتي والتقاليد، صراع بين الحداثة والتقليد. هادشي راه كاين كلشي في الرواية. داكور ربما وي جي فيني، جي فيني، وي جي فيني. دونك نوتخ لوسون اي فيني. داكور صافي، راه الحمد لله بعدا جات جاو هاد الزول غير في الاخير. دونك نتمنى جيسبيغ شويه، عندي زعما دي كيستيون ابوزي باش نشوف واش فهمتو، ولكن دابا راه 12 الا ربع هادي،
D'accord. يكون خير الاخت حفيظه، والله الا يكون خير. راك تحضري ديما لي لايف، راه خصك تبقى تشدي ديمو الكلمات وان شاء الله يكون خير. واش اسكو فو زافي اللايف مسجل؟ عافاكم، واش كانت شويه الافاده شويه عافاكم هاد الاهداف اللي حطيت لهذا الدرس، وانه تكون عندك واحد الرؤيه عامه على الي تيتين فوا، واحد الرؤيه ولو عامه، واش خرجتوا بها؟ Je vous en prie, Sid Hassan. Walidina, Walidikum, l'autre Khadija Mahamar. Bien sûr, merci. Wesh khrejtou bchi haja? Ik ma diyatouch waqtkoum. Oui, bien sûr, oui, prof, dakchi li bghit. Hit kan farhi la khditou chi haja. Walaw lqalil, wallah, walaw lqalil, ghir ma tsemmawch ra shditkoum hakka, ghir hakka kelila. راه الا شديتي غير كلمات راه مزيان. وي كان ستوي انا والله الا كنت توانس معاكم راه وليت. راه ريمو راه كاين اللايف غادي يتسجل، سمع ليه كامل. الله يجازيكم بخير تانتوما كومبخي، ميرسي بوكو. الله يجازيكم بخير. يه ميرسي ميرسي، الله يجزيكم بخير تانتوما، الله يرحم ليكم الوالدين. دونك زعما تمنيت نديرو دي كيستيون باش نشوفو، ولكن الوقت تعطلنا، غدا خدامين. داكشي اللي بغينا الاخت كوثر، داكشي اللي بغينا مزيان والله الا داكشي اللي بغينا. كان الله بارك الله فيكم، الله يعطيكم الخير، الله يجزيكم بخير. Oui, il y a des rewards à l'Hassan Candide. Oui, c'est vrai. Merci. Vous prenez beaucoup de bagages grâce à. Bien, merci. Merci, la Hind. Bonne nuit. Merci beaucoup. Allah yjazikoum bikhir. Donc, ha wa live. Mazal, moukine rat. Partagez ou khaykoun hada. Partagez ou l'khouti stafdou. Partagez ou les pages ou la masse. Dika koum bashi stafdou, inshallah. Bashi jamais stafdou, inshallah. Tkouli stifada. Amma, inshallah. وي كنحرصنا لي كومونتير، علاش؟ لانه والله مو جادو انا هكا كندير حتى في لاكلاس، ما كنجيبش الدرس موجود، والله ما عمري جبته موجود. كندخل وكنبني الدرس مع الدراري، لان ملي كيبني ملي كتبنيه معاهم كيفهموه، ملي كنجيبو وينقلوه واخا تشرح كذا كذا خصك تبني، خصك هذا هو الدار، خصني نتفاعلوا. الا غنخليكم ونبقى نهضر بلا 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 وغير نصيفطوا لكم ونهني راسي انا كاع ونرتاح كاع انا. الله الاخت كريمه المرضي مازال كتورط راسها، يلا غير سجلوا معنا. راه والله الا هذا اللايف غيبقى مسجل حتى يخرجوا النتائج باذن الله، ويعطينا الله طولة العمر ونجبدوها. الله سيدي صافي داكور. دونك ما نعطيكمش mes chers camarades, mes chers candidats, j'étais très content, j'étais très ravi avec vous, j'étais à l'aise. والله الا كنرتاح كندير الدرس ديالي معكم مرتاح بخير وعلى خير. دونك ميرسي بوكو. موعدنا ان شاء الله سامدي بروشان، سامدي بروشان ا 22 اور سامدي. عندنا عاوتاني لا برودكسيون اكريت ان شاء الله، الا ما كاينش شي تغيير. المهم على اي غرض، على اي حال غادي نعلمكم ان شاء الله. دمتم اوفياء ولنا، الله يجازيكم بخير، الله يرحم ليكم الوالدين. كوم جي دي توجور جو فوزيم بوكو، جو فوزيم بوكو، جو فوزيم بوكو. السلام عليكم ورحمه الله تعالى.